بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزیں صحافی براتاں و مئے پورا عوام، مرچی مئے عوامی پریس کانفرنس ءِ سجیں عوام ءِ ہمراہی ءَ، اے پریس کانفرنس ءِ مقصد اش انت کہ ما گوستگیں نی 20می شپ ءَ کہ ٹرالر مافیا و بارڈر مافیا ءِ خلاف احتجاج کنگا ایں۔ بلے بجائے ایشی ءَ کہ اے کہ ٹرالر مافیا ءِ خلاف آپریشن بہ بی یا بارڈر مافیا ءِ خلاف آپریشن بہ بی، اے دوئینانی سرپرستی بئیگا ایں اور عملی طور ءَ ہمے ظاہر ایں کہ دوئیں مافیایانی سرپرستی ایں۔ مرچی مئے پریس کانفرنس ءِ مقصد کہ ہمے ٹرالر مافیا ءِ کہ سرپرست آں، ایجنٹ آں، او ہمے ٹرالر مافیا، اے ٹرالر چیا مئے دریا ءَ، مئے ساحل ءَ یل دئیگا نیاں؟ ایشی وجہ چی ایں؟ ایشی ذمہ دار کئے ایں؟ اے چیا روگا نیاں؟ ایشی وجہ ظاہر ایں مئے فشریز ڈپارٹمنٹ یا منسٹر فشریز و ہما تفصیل آں کہ ایشی توکا ہستاں۔ و صاف ظاہر ایں کہ کئی ہمے ٹرالرزانی نمبرنگ ایں، ٹرالراں چہ پیسہ وصولی ایں، ٹرالرانی پورے تفصیل ایں، ہر ماہ ایجنٹ پیسہ گے، اے حوالہ انشاءاللہ شکور صابر صاحب شما گوما تفصیل آں بیان کاں۔ اے سجیں شے کہ فہرست آں، اے پورے چبر یک کاپی ما داتا۔ و صحافی سنگت اگر ضرورت محسوس کناں وتی خرچہ سرا شو فوٹو کاپی بکناں و بزیراں یکی دومی بدیاں و پورا تفصیل ایش ایں۔ انشاءاللہ اے باقی تفصیل آ۔ و اے پریس کانفرنس مقصد ایش ایں کہ ما صوبائی حکومت ءَ را و وفاقی حکومت ءَ را پورا عوام ءِ توسط ءَ، عوام ءِ ہمراہی ءَ میڈیا توسط ءَ گوشیں کہ ادا چے دھندا بئیگا ایں۔ اے دھندا ءِ ذمہ دار کئے ایں اور دھندا کئی سرپرستی ءَ بئیگا ایں؟ پرچی مئے میڈیا ءِ ٹاک ءِ اور پریس کانفرنس ءِ ذریعہ عوام الناس، ہزارانی تعداد ءَ عوام ءِ ہمراہی ءَ ما عوامی پریس کانفرنس کنگا ایں۔ ما شکور صابر صاحب ءَ گزارش کناں کہ باقی تفصیل شما پیش کناں۔ ما منتوار ایں وتی صحافی حضراتاں کہ مروچی مئے اے پریس کانفرنس ءِ تہا موجود اَنت۔ و ما انچو روچ کہ ادا نشتگ ایں، ما وتی مطالباتانی تہا ہر چیزے کہ ایر کتا، ما لوٹیں اے چیزا ثابت بکنیں کہ ما ہشکیں گپ نہ جتا۔ ما ہما مواد وتی کرا جمع کتگاں، آرتگاں، ایر کتگاں کہ باندا روچے اگاں اے گورنمنٹ ءِ نیمگا چہ گوشگ بی کہ شما ہشکیں گپ جنگ ءَ، مئے ہشکیں گپ نیاں۔ ما گوں ثبوتاں شمارا پیش داریں کہ اے زر ءِ تہا اے ٹرالر کہ مروچی انچو مدت ایں ادا ٹرالنگ کنگ ءَ آں و مئے دریا اشاں سوتکا، مئے روزگار اشاں تباہ کتا، ایشی ءِ عملی ثبوت اشاں مارا گون اَنت۔ واجہ و صحافی حضرات، اے ٹرالنگ ءِ دیما کہ مئے وزیر فشریز ءَ بگر تاکہ جالا بیا، اشاں وتی واسطہ 10 چہ گیشتر ایجنٹ داشتہ اور ہر ایجنٹ ءِ توسط ءَ چہ 100 ءَ چہ گیشتر ٹرالر آیانی دست ءِ توک ءَ، ہر یک ایجنٹے ءَ 100 ءَ چہ گیشتر ٹرالر ہر یک ایجنٹے ءِ دست ءَ کہ آ اشانی لسٹ ءَ فراہم کنت و اشاں چہ زر گری و ہمے محکمہ ءِ مردماں دنت۔ و اے مختلفیں حد اشاں وتی مقرر کتگ۔ چہ گڈانی ءَ چہ بگر یا اورماڑے ءَ بگر تاکہ جیونی ءَ بیا، ہر یکے اشاں حد وتی مقرر کتگاں، اے حد ءَ تاکہ ہنچو ما زر دیں شمارا، اے حد ءَ تا ہنچکا۔ اشانی توکا اے ایجنٹانی ناماں ما اعلان کنگیں، صحافی حضراتانی کرا ما لہتے وتی لسٹ داتگاں۔ و ہر کسا ضرورت بنتیں، دیما پدا ما اشاں فوٹو کاپی کنیں، مزید شمارا دیں۔ یکے اش کہ سمیر مہمان نامیں یک ایجنٹے کہ آئی دست توکا تقریباً 100 ءَ چہ گیش ٹرالر اَنت اور آ اشانی پیمنٹ کنگے ذمہ دار ایں، آ اشاں چہ زر گری۔ اے ٹرالر مئے دریائے تہا وتی حداں وت مقرر کناں کہ اے حدا تا اے حدا ما رئیں ٹرالنگ کنیں، گڑا اشانی زراں پدا ہمے ایجنٹ مقرر کناں کہ اے حدا تا اے حدا انچو شمئے کہ استیں، پیمنٹ کنگی۔ اشانی توکا ما ناما گران کناں، ہما ایجنٹانی ناما شما اشانی سرا تحقیقات کت کنے کہ ہستاں۔ مئے کرا ثبوت ہستاں، ایجنٹ زراں جمع کنگے اور فشریز ءِ محکمہ متعلقہ ہما ادارہ کہ آیانی سرا ذمہ داری داتگے زرانی گرگے، آیاں پیمنٹ کنگے ماہانہ۔ سمیر میمن، سلیم بلوچ، اسلم آسکانی۔ اسلم آسکانی اے استیں فشریز ءِ وتی یک ملازمے، ہم ایجنٹ ءِ، ہم فشریز ءِ وتی ملازمے۔ ڈاکٹر عمران، اے بھی فشریز ءِ وتی یک ملازمے، ہم ایجنٹ ءِ، لہتے ٹرالر ہمشی دستا ایں۔ حاجی قادر، اے ڈام ءِ مردمے، اے بھی یک ایجنٹ ءِ اور مزنیں ٹرالرانی کہ استیں مزنیں یک گروہے ہمشی دستا ایں۔ پرویز بلوچ، حفیظ انگاریا، شکور، اے بھی فشریز ءِ یک منسٹرے شکور، نیازی صاحب، عدیل جاموٹ، حاجی محمد، انور موندرا، علاؤالدین بنگالی، شاہد بنگالی، بشر بنگالی۔ اے کہ استاں ہما مردماں مخصوصیں 15 ناماں ما گپتگاں کہ اشانی دستا ہر یک ءَ 100 ءَ چہ گیش ٹرالراں اور اے پیمنٹ ہمیں متعلقہ ادارہ کنگے۔ اے درائیں ایجنٹاں باقاعدہ اشانی علیحدہ واٹس ایپ گروپس است۔ علیحدہ ہر یک یا اے 15 مردماں ہر یک یا واٹس ایپ گروپ استیں او واٹس ایپ گروپ ءِ ایڈمن ہمیں مردماں۔ باقی ہرچی کہ سیٹاں ٹرالرانی یا ناودایاں آ گروپ ءِ ممبراں، آ گروپ ءِ تہا گوشاں کہ ما اے حدا رئیں، اے کارا کنیں، ٹرالنگ کنیں، تو آئی ءِ پیمنٹ مخصوص بی، آئی ءَ گوشی پلان جاگہ وتی زراں بیارے۔ او اے گروپ ءِ تہا اشانی نمبرز بھی ہستاں ہمیں مردمانی۔ ہمیں واٹس ایپ گروپ ءِ توکا ہمیں مردم کہ ایجنٹ آں، اشانی نمبر ہستاں، گوں ہما مردماں کہ ٹرالراں ڈیل کنگا، یعنی ناودایاں یا یعنی سیٹاں۔ دگہ گوادر ءَ چہ بغیر اے زر، گوادر ءَ چہ، جیونی ءَ چہ، پسنی ءَ چہ یا اورماڑے ءَ چہ فشریز محکمہ ءَ چہ لہتے بوٹس یدار باقاعدہ کائک مقرر آں کہ بغیر آ زراں کہ اے منتھلی دینت، لکھ، 2 لکھ، 1.5 لکھ اشانی کہ مقرر ایں، اشاں چہ بغیر ہم ہر علاقہ ءَ چہ، یعنی گوادر، جیونی، پسنی، اورماڑے ءَ چہ دو سئے بوٹس مخصوص ایں کہ آ رواں ہمے ایریا ءِ توکا گشت کناں، چاراں کہ واقعی اشانی توکا گیشیں دگہ ٹرالر اتکا یا نہ اتکا۔ اشانی وہ نمبر اشاں گونا مخصوص ایں کہ اشاں گرگی نہیں۔ بلے دگہ ہم کایاں توک تلاں اشاں کہ گنداں گیشیں کایاں توکا کپاں، اے باقاعدہ رواں چیک کناں، ہر ٹرالرے کہ اے ڈیک دیاں، ہر ٹرالر ءَ چہ اے 10، 10 ہزار کلدار گراں۔ ہر ٹرالر ءَ چہ اے 10، 10 ہزار کلدار گراں۔ اگر روچے 100 ٹرالر ءِ کرا برواں تو 10 لکھ کلدار اشانی ڈیلی ہمے دوئیں سئیں بوٹس کہ فشریز ءِ نیمگا چہ رواں گشت کناں، دریا ءِ تہا آیاں رسی۔ اے روچ ءِ حساب انت۔ ہر روچ اشاں یک ٹرالرے 10 ہزار کلدار داں۔ آ کہ مقرراں آیاں چہ بغیر گیشیں ہرچی توکا اتکا آیاں چہ 10، 10 ہزار گراں۔ و اشانی باقاعدہ چی مقرراں، حد حدود مقرراں۔ مثلاً جیونی ہر ماہ 2 لکھ کلدار یک ٹرالرے چہ گری۔ جیونی فشریز ءِ محکمہ ءِ ذمہ داری ایں کہ ہر ٹرالر ءَ چہ اگاں ٹرالر والے ءَ گو کہ من جیونی ءِ حدود ءَ کایاں ٹرالنگ کناں تو آ 2 لکھ باید بداں، آئی ءِ مقرر ایں۔ شمال بندن ءَ چہ بغیر تاکہ ہفت تلار تک، شمال بندن تا ہفت تلار 1,50,000، یعنی 1.5 لکھ کلدار آئی قیمت ہے ماہ۔ بسول اورماڑا، اورماڑا تا بسول ءِ درمیان ءَ ہرچ ٹرالر کہ کئیت ایں، ٹرالنگ کنت ایں، 75,000 فی ٹرالر آئی قیمت ہے ماہانہ۔ اورماڑے سئے گشتی بوٹاں۔ اورماڑے سئے گشتی بوٹاں، ہر یک گشتی بوٹے 10، 10 ہزار کلدار رو، اودا گشت ءِ دوران ءَ اشاں چہ گری۔ شمال بندن ءَ چہ بگر جیونی تک، شمال بندن ءَ چہ جیونی تک، کہ آئی توکا گوادر بھی ہور ایں، ادے ریٹ 2 لکھ کلدار ایں۔ شمال بندن تا جیونی کہ آئی توکا گوادر گون ایں گوں، ادا ہرچی کہ ٹرالنگ کنگے آں، اشی 2,50,000 کلدار اشی ریٹ ایں۔ یعنی 2.5 لکھ کلدار اشی ریٹ ایں فی ٹرالر۔ گڈانی ءِ دو گشتی بوٹاں، گڈانی ایریا ءِ توکا دو گشتی بوٹاں، دو گشتی کہ استیں کائکاں رواں ٹرالرانی کرا، آیانی بھی مقرر ایں کہ ہا روچے 10,000 کلدار بگراں۔ اگر روچے 100 دانگ قریب یک ٹرالر یا یک بوٹے برو ٹچ بکن، تو آ استیں 10 لکھ کلدار روچے یک بوٹے گری۔ نی تو اورماڑا تا جیونی تک بیا چنچو لکھ کلدار اینی جمع بی۔ اے مایا چہ بغیر انت کہ ما سرا دئیگ انت، اے الگ انت۔ باقی اے درو ہما بوٹسانی نمبراں، رجسٹریشن نمبراں کہ ما گتگاں کہ باقاعدہ ادا ٹرالنگ کنگ انت۔ اشانی نمبر ہما فشریز محکمہ کرا استاں، باقاعدہ اشانی کرا واٹس اپ گروپ ءِ توکا بھی اشانی نمبر استاں، ناودا او سیٹانی نام لانچے آنی کرا استاں کہ آ باقاعدہ اشاں چہ وتی منتھلی ماہ ءِ سرا زر گرگ انت۔ باقی اشانی توکا صحافی حضرات شما گندے لاتیانی دیما لکھتا، رجسٹریشن نمبر ءَ چہ رند لکھتا BFD۔ BFD ہمایاں کہ آ رجسٹر نیاں بلوچستان ءَ، چون یا ہرچی کہ ادا رجسٹرڈ بیتیں، BFD آئی ءَ دیما یک نمبرے، رجسٹر نمبرے جاری کنگ بی، بلے اے ہمایاں کہ جعلی رجسٹر، جعلی رجسٹر، BFD، ہمے کہ کاغذ شمارا گونا اشیانی توکا لاتی دیما لکھتا BFD۔ آ جعلی رجسٹریشن نمبراں اشاں دئیگ بیتگاں، سندھ ءِ ٹرالراں، بلے جعلی بلوچستان ءِ نام ءِ سرا رجسٹریشن کنگ بیتگاں، اشاں اجازت دئیگ بیتگ کہ مئے دریا ءِ توکا بیایاں، بلوچستان ءِ رجسٹریشن ءِ نام ءِ سرا ٹرالنگ بکناں، ہرچی کہ BFD لکھتا۔ او لاتے پدا اشانی توکا خالی B لکھتا، صرف B لکھتا، دیما آیانی رجسٹریشن نمبر۔ اے بھی مئے نہ آں، اش خالی B لکھتا، اے صرف ہمایاں کہ سندھ ءَ چہ کایاں رجسٹریشن نے اشاں، خالی B لکھتا کہ رجسٹریشن نیست اشاں، بلے اے کایاں ٹرالنگ کناں۔ دو قسم ءَ گاں، لاتے رجسٹریشن باقاعدہ آیاں گون ءَ وتی کاغذ تو رہ گرتے ہستاں، بلے جعلی آں۔ باقاعدہ آیانی رجسٹریشن نہ بیتا، بلے جعلی کاغذ آیاں دئیگ بیتا۔ باقی اشانی ناماں بابا منگو، مولا داد، اخلاص، ناز، پلانا، اے لانچانی ناماں۔ اشانی دیما ہر یکے لانچ نام الفلا، بیت الحرام، ماروی، افلاطون، تیمور، السیف وغیرہ لانچانی ناماں و دیما آیانی نمبراں کہ ادا باقاعدہ ٹرالنگ کنگا۔ انی جب تک مئے دا کہ انچو مدتے ما شما دھرنے نشتگیں، مرچی 20می روچیں، ایشی توکا لاتے ٹرالر منع کنگ بیتگاں کہ میایاں۔ انی حدود توکا میاں ٹرالنگ مکناں، آیاں گوشتا ما وتی پیمنٹ کتا، ما چتو میاں، گوشی انی معاملہ چلگیں، شما فی الحال وتارا بدارے، بلے لاتے انگا آئیگیں، لاتے وتا داشتا۔ ایشانی تعداد درو ہستیں، ایشانی توکیں تقریباً وا یہ 2000 چی گیش ہم۔ سک بازاں۔ بغیر آیاں کہ قانونی آں، اے ہمایاں کہ ایشاں چہ زر گرگ بیگیں غیر قانونی۔ دگہ سوالے چیزے ہستیں شما جست کت کنے۔ جی مولانا صاحب، مئے تحریک ءِ سر فہرست مطالبہ ایں کہ ٹرالرنگ اور چیزے روچ ساری حکومتی وفد شمئے گوما مذاکرات ءَ اتکا، اے توکا ڈی جی فشریز ہم موجود تھا۔ ما آئی ءِ دیما اے مطالبہ ایر کتگا اور سرکاری آئی موقف چی بیتا اے بابتا؟ کلگے دات ٹرالر والے۔ ما اے دیما ایر کتگاں۔ فشریز محکمہ مکمل، ڈی جی فشریز بھی گوشی، صوبائی حکومت بھی گوشی، بالکل ناکارہ ایں۔ بوٹ نے، بوٹ ءَ انجن نے، انجن ءَ بوٹ نے، دوئیں ءَ تیل نے، سئین ءَ مردم نے۔ اے مئے فشریز ءِ حال ایں۔ یعنی فشریز گوشی ما استیں نیوی ءِ، ایم ایس ءِ، کوسٹ گارڈ ءِ تعاون ءَ چہ پٹرولنگ کنگا، تیل بھی آ کنگا، بوٹ بھی آئی ءِ گا۔ و خالی دو مردم مئے فشریز ءِ گا۔ اور ڈی جی فشریز ادائیں، ڈی جی فشریز ادائیں، آئی ءِ دلچسپی، آئی ءِ محنت، مارا شک نہیں۔ ما آئی ءِ محنت ءَ، آئی ءِ کوشش ءَ، مئے علاقہ ءِ مردم ءَ، او آئی ءِ محنت ءَ ما ستا کرزی کہ محنت کنگ ءَ، بلے جالا ہچ نہیں۔ نہ مردم ءَ، نہ بوٹ ءَ، نہ انجن ءَ، نہ تیل ءَ، ہچ نہ۔ ہمے واسطہ آئی ءِ سرپرستی کہ بلاہیں مافیا ءِ منسٹر فشریز وتی پوریں ٹیم ءَ گون بہ بی، ڈی جی فشریز چیک ءَ یا پورا مافیا وفاقی سطح پر، سطح مکمل گپ جتہ، آئی ءَ بھی بازیں گپے مئے اتفاق کتا، ڈی جی فشریز ءَ بھی، آئی ءَ مئے اتفاق کتا، ما گپ سجیں جتگاں دیما۔ بلے محکمہ فشریز ءِ حال ءَ بھی ما صحیح ایں۔ و آیانی سرپرستی مرچی ما خاص کر یکیں پوائنٹ سرا ما پریس کانفرنس گوں اے چیزا ما ہائی لائٹ بکنیں و پیش بداریں کہ اے اصل دھندا چی ایں۔ مولانا صاحب، وزیر داخلہ یا مشیر داخلہ بلوچستان مرچی اتکا گوادر ءَ موجود بوتا، آیا آئی ءِ گوں شما ملاقات ٹائمے، ٹائملے اور آئی ءِ یقین دہانی چیزے شما گوما بوتا؟ آ اشکنگا پیداکیں آیگیں، آ بھی انی کئیت ایں ادا۔ و سجنانی دیما ہمے اسٹیج سرا انشاءاللہ آئی بھی گپ بی۔ و شاید چیزے کاغذ، چار کاغذ ظہور بلیدی صاحب آرتا، بلکیں 10 کاغذ ضیاء اللہ لانگو صاحب بیاری۔ تو انشاءاللہ ما منتظر ایں کہ آ کہ گپ چی گو، چی جاں، انشاءاللہ ما مہمان ایں مئے، بلے آ نی پیداکیں۔ مولانا صاحب، یک تاثرے اے دیگ بیگ ءَ کہ فشریز چونکہ یک پروونشل ادارہ اے، لہتے مزنیں ادارہ ہستاں، آ لوٹاں فشریز ءَ ختم۔